الحمد لله والصلاة والسلام علي رسول الله گروپ آپ ڪي مسائل اور ان کا حل گروپ ۾ سوال آيو آهي قرباني جو حڪم ڪرو آهي قرباني جو حڪم يعني سائل پڇين ٿا ته قرباني فرض آهي يا فرض ناهي راجع مسئلو هي آهي ته قرباني سنت آهي ان سنت مؤڪده آهي سنت مؤڪده آهي تنهن جي ڪين دليل؟ دليل اي ته آپ صلي الله عليه وسلم فرمايو من را هلال ذي الحج جيڪو شخص ذي الحجه جو چنڊ ڏسي و اراد ان يضحي اني قرباني جو ارادو رکي ته او پن جا وار رهيا ۽ ناخن نک تنهن مان ڪين پڻ ڪاٽ ڇاٽ نه ڪري تراشي نه. ان ٻئي روايت جيڪو آهي ام سلمه رضي الله تعالٰي عنها کان مروي آهي ته اذا دخلت العشر واراد احدڪم جڏهن ذي الحجه جو چنڊ نظر اچي وڃي ۽ عشرو داخل ٿئي عام جا ڪير پڻ و اراد ارادو ڪري عام جا ڪير پڻ قرباني جو ته اي ساڳي مسئلو آيو جي پنڊ جا وار ۽ ناخن تراشي نه اي مسلم جي روايت آهي ته انهي ٻنهي روايت مان معلوم ٿيو جي جيڪو شخص ارادو ڪرڻ چاهي يعني انسان جي مشيت مٿي آهي قرباني ان انسان جي جي مشيت آهي ته اهي فرض ۽ واجب ناهي. بهرحال قرباني تنهن جو ڀرپور اهتمام ڪرڻو کپي، نسائڻو نه کپي، واجب ۽ فرض ناهي. جڏهن ته هڪڙي روايت ۾ جي قرباني جي تاڪيد آ وئي آهي. من وجد ساعة ولم يضحي فلا يقربن مصلانا ابن ماجه وغيره جي روايت آهي ۽ صحيح آهي ته جنهن ماڻهو وٽ گنجائش آهي قرباني جي ۽ قرباني نه ٿو ڪري ته اهو اسان جي عيدگاهه نه اچي. ان روايت ۾ قرباني جي اهميت آهي ان واجب جو حڪم ناهي جيئن ته ٻئي روايت ۾ آهي جيڪو شخص ڏونگري، پياز، ۽ لسڻ ڪچو کائي ٿو، فلا يقربن مسجدنا ته اهو اسان جي مسجد ۾ نه اچي ته ڪرو ان کي مسجد ۾ اچڻ حرام آهي نه بلڪه اتي ان ٻين چيزين جي ڪراهيت معلوم آهي ائين اسان جي مسجد ۾ نه اچي يعني تاڪيد معلوم ٿئي قرباني جي بهرحال قرباني هر ڪنهن کي ڪئي کپي جنهن وٽ استطاعت آهي طاقت آهي آپ صلي الله عليه وسلم پنهنجي زندگيء جا ڇيلا ڪئي ورهيه حتيٰ ڪي ڏهه ورهيه قرباني ڪندا هئا هر ورهيه قرباني ڪندا هئا ۽ قرباني جيڪو رهي سو ان جي ذريعي الله جو تقرب حاصل ٿئي ٿو قرباني جي ذريعي هڪڙي اها عبادت ٿئي ٿي جيڪو مالي عبادت آهي پر مالي عبادت پئسا روڪڙ ڪيش ناهي بلڪه جانور ذبح ڪري ان الله جو قرب حاصل ڪرڻو بهرحال قرباني سنت مؤڪده آهي الله تعالي وڌاري بهتر ڄاڻي ٿو واخر دعوانا الحمدلله رب العالمين.